الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين۔ عزیزاں، اللہ رب العزت کرا من دعا لوٹاں، اللہ رب العزت مارا شمارا نیکیں اعمالانی و نیکیں اقوالانی اللہ رب العزت توفیقا بداں۔ اللہ رب العزت ہرچ نعمتے مارا داتگے، اللہ رب العزت نعمت توکا برکت مان بکاں۔ مرچیگیں حدیث انگا عزیزاں ما سفر ءِ حدیثاں وانگائیں، سفر حالتا بیت و روچگی حکم چی انگا ما ہمے حدیثاں وانگائیں۔ اے حدیث مرچیگیں انس بن مالک روایتا چی ایں؟ امام عبدالغنی مقدسی فرمائنی کہ عن انس بن مالک رضی اللہ عنہ قال، انس بن مالک فرمائتا کہ كنا مع النبي صلى الله عليه وسلم في السفر۔ اے حدیث کسانیں ٹکرے پیسرا ہم ذکر بیتا، و اے دگہ یک روایتی شہ گیشیں چیز ہم ما کہ كنا مع النبي صلى الله عليه وسلم في سفر، کہ ما رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتگیں سفری حالتا، فمنا الصائم، و مارا چہ لہتے مردمے، لہتے صحابہ بیتگاں، بزاں روچگ بیتگاں، ومنا المفطر، و دپچی ہمراہ ہوں مئے بیتا۔ قال فنزلنا منزلا في يوم حار، یک گرمیں روچیا گڑا یک جاگہیا ما داشتا۔ وأكثرنا ظلا صاحب الكساء۔ و اے چیز یک مئے پلیں راج واسطہ اے حدیث یک شریں چیزے ہم ما کہ مئے مکران ءَ بلوچ زیادہ مردین بے چادر ءَ در نیایاں۔ چادر ذکر رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہم بیتا و صحابہانی گوما ہم بیتا۔ و یک حدیثی ہمشے کہ چادر شی مستریں مردم ہمے بیتا کہ آ ساہگ چیرا بیتا، صاحب الکساء، آ چادری چیرا بیتا۔ ومنا من يتقي الشمس بيده، و لہتے مردم ہمے بیتا، لہتے صحابہ ہنچو بیتگاں کہ آیاں روچ داشتگ وتی دست گوما، دست وتی سرا کتا۔ گڑا ہمے جاگہ کہ داشتگے، انس بن مالک فرمانی کہ فسقط الصوام، گڑا ہنچو داشتگے ہر یکے روچگ بیتا، ہلاس بیتگاں۔ گرم بیتا، سفر حالتا، سواری آیانی چی بیتا، عزیزاں؟ ہر و ہشتر، ہپس ہمے بیتگاں آ وہدا۔ و گیشینیا اے چیز نہ بیتا ہم۔ گڑا اے منزلا، اے جاگہا داشتگے ہر یکے روچگ بیتا کپتا۔ ہچ بزاں انچو ما گوشیں کہ سرگی نہ بیتا، کہ تکلیفیا چے۔ بلے وتی روچگے نہ پروشتا عزیزاں۔ کسانیں پشانکے یکے ءَ مرچاں گی کہ آ سیدھا رو ڈاکٹر ءَ گولی کہ من ءَ بداں، من سے وہد ءَ براں کہ روچگ ءَ بپروشاں۔ کسانیں سردردی ءَ وتی روچگ ءَ پروشاں۔ او اے حدیث ءَ ما ذکر کنگا ہم مات پتانی واسطہ ہم یک رسالہ اے کہ شما گونڈواں کسانی ءَ چہ عادت بکنے و ہر بالغیں چکے ہستیں آئی ءَ بچارے۔ ما نگوشیں کہ جاسوسی بکنائیں پشتا، بلے بچار کہ آ وتی روچگا پروشی اگہ نہ پروشی۔ چمیکا شیطان ہمراہ ہم مچیں۔ رونتے پلان جاگہ ہور باں، آ وتی روچگا پروشاں، پلان جاگہ ہور باں کہ روچگا پروشنتیں۔ گڑا مردم مسئولیں وتی چکانی سرا ہم۔ گڑا فسقط الصوام، ہرچی روچگ بیتا کپتگاں۔ وقام المفطرون فضربوا الأبنية وسقوا الركاب۔ فقال رسول الله صلى الله عليه وسلم، گڑا ہر یکے دپچ بیتا، آیاں تمبو جتگاں و سواری درو آپ داتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم گڑا گوشتا اے جاگہ کہ ذهب المفطرون اليوم بالأجر۔ سبحان اللہ۔ شی مرچی ثواب سجیں دپچیں مردماں ثواب درو برتاں۔ ہر یکے روچگیں گڑا آیاں ثواب نی ہستیں۔ بلے اے یک ادبے رسول صلی اللہ علیہ وسلم سکارینگائیں وتی صحابیاں و کلیں امتا سکارینگائیں کہ ہمراہانی خدمت سفرا یک بلائیں اجرے۔ ہمراہانی خدمت سکیں بلائیں اجرے۔ سفر حالتا گیشتریں۔ گڑا تو اگہ سفرے آئے، مرچاں بسانی سرا یا تو سفرے آئے جہاز تہا، اے چیزا مکن کہ ما وتی کارا پیسرا ہلاس بکناں۔ اناں، وتی ہمراہانی کارا پیسرا ہلاس کن۔ اے یک ادبے مارا کیا سکارینتا؟ اشرف الخلقا۔ انما بعثت لاتمم مکارم الاخلاق۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ ما راہ دیگ بیتگاں کہ ما بلندیں اخلاق پورا بکناں۔ بلند اخلاق، بلاہیں اخلاق و برزیں، بلے رسول صلی اللہ علیہ وسلم گوشی انگا من پورا بکنانے۔ گڑا ہمراہ نی خیالداری مردم بکن، سفر حالتا گیشتر۔ او اگاں تو سفرا بے، تو گندے کہ تو چو تعبان بے، گڑا تو دپچ بہ بی شتریں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.